السلام علیکم ورحمۃ اللہ۔ مرچی کے موضوع میں کرسمس ءِ بارہ ایں۔ کرسمس چی اے؟ ہل جائز ایں کرسمس ءَ ما بہر بزیریں اگہ اناں؟ اولی چیز ہمشی کرسمس بزاں عیسیٰ علیہ السلام ءِ پیدائش، نبی عیسیٰ علیہ السلام ءِ پیدائش۔ ہمے روچا خوشی بنائیننت، محفل بنائیناں، اے روچا عید دے آیانی۔ ما ہمے جست کناں ادا ما شمارا، مارا مسلماناں کہ آئین کرا عیسیٰ علیہ السلام کئیں؟ مئے کرا عیسیٰ علیہ السلام پیغمبرے۔ او مئے عقیدہ ہمشی کہ نہ مرتا دنگا، اللہ سبحانہ و تعالی چست کتا و برتا وتی کرا و پدا قیامت یک نشانی نازل بیتیں، دین اسلام شریعت حکمہ کنتیں، دین اسلام سرزمین نہ پہلی گو عیسیٰ علیہ السلام، دگہ ہچ دین ءَ قبول نہ، دگہ ہچ دین ءَ قبول نہ کن بغیر دین اسلام ءَ۔ پدا وفات کنتیں، مسلمان آئی ءِ جنازہ نماز دینتیں او قبر کناں۔ بلے نصارا چی گوشنتیں کہ اے کرسچن کہ آئی ءِ کرسمس ءِ روچ ءَ عید بنائیناں، آ گوشنتیں کہ عیسیٰ علیہ السلام اللہ ءِ چکے۔ توبہ نعوذ باللہ۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، لم يتخذ صاحبة ولا ولدا۔ اللہ فرمائنی کہ اللہ جنین نی و نہ کہ چکے ہا اللہ۔ اللہ سبحانہ و تعالی خالق ایں۔ اے مزنیں یک کفرے، سکیں مزنیں گناہے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، لم یلد ولم یولد، نہ کسی ءَ چہ آ پیداک بیتا، نہ کہ کسی آئی ءَ چہ پیداک بی۔ اگاں ما اے روچ ءَ بہر بزیریں، بزاں ما آیانی گوما اتفاق ایں، اے چیزا راضیگیں۔ چی اگاں تو بہر زیرے تو مبارک باد کسی، اگاں ما آیاں مبارک باد بدیں یا کہ بہر بزیریں یا کہ وتی لوگاں بسمبہینیں، بزاں ما اے عقیدہ ءَ آیانی راضیگیں۔ یک کفریں ہبرے، یک مزنیں، سکیں مزنیں گناہے۔ اے گناہ چی مستریں گناہ نی کہ کسی بوشی اللہ ءَ چک ہستیں۔ ایشی ءَ چہ ظاہر بی گڑا جائز نہیں اے چیز ءَ بہر زیرگ، ہچ ڈولیں بہر زیرگ، آئینی مبارک باد دئیگ، یا کہ آئینی محفلاں روگ، یا کہ آئینی ورگانی ورگ اے روچا، یا کہ آئینی واسطہ ورگ، گفٹ، ہدیہ چشیں دئیگ، اے درو جائز نہ ہاں۔ یکے گوشی شریں منی سنگتاں کارا منی گوما ہوراں، یا کہ وانگا، یا کہ ہمساہگاں مئے، و مئے عیداں آ مارا مبارک باد دیاں، ما گوشیں پدا بھی جائز نہیں۔ چی واسطہ جائز نہیں؟ آ کہ حرامیں چیزاں مئے واسطہ جائز نہیں کہ ما آئین گوما بہر بزیریں۔ ہنی ما مثال شمار دیاں۔ کافری بہ بیت، ہی ہمساہگے، یک روچی ہکے بکشی، ترا دعوت بداں ہکے ورگا، خنزیرے۔ ہل تو روے، تو گوشے اناں ما پیش داراں کہ ما مسلمان شریں، مئے اخلاق شراں، ما ہچ، یعنی چشیں فرق و چیز نہ کنیں، جائز نہیں نا، تو نہ روے ہکے ورگا، تو گوشے حرام ایں۔ گڑا چتو بہر زیرگ اے عیدا؟ اے چہ ہکے ورگا چی بی مستریں گناہے۔ ہکے ورگ گناہیں، کبیرہ اے، بلے اے عقیدہ کفرے، گڑا جائز نہیں۔ ہو، تو لوٹے کہ پیش بدارے دین اسلام شریں دینے، دین اسلام اخلاق دینے، آئیں گو شری سر پیش بیا۔ دگہ ٹیمبا آیاں ہدیہ بدے، آئینی چارگا بھی اگر روے مشکل نہیں تئی چارگا کائنتے، تاکہ تو پیش بدارے کہ مئے دین اسلام شریں دینے۔ لیکن چشیں عیدا کرسمس ءَ بہرے زیرگ اے جائز نہیں، ہچ ڈول ءَ جائز نہیں مردم مسلمان واسطہ کہ اے کرسمس ءَ بہر بزیرے۔ والسلام علیکم۔